آخر دی اللہ کر مہربان محتوی شدہ نبی آخر زمان دا اللہ صفت بلچالا چی ورنکڑے دا دنیا نا بروسے شبی ایمان یو ہستی دا پاک رسول پشان نشتا پہلو تر کی کامیابی دا دو جہان بل قرآن دا پاک اللہ غازی میں سندی پاک دا ہر قسم زیادتی اور دا نقصان دا صفت دا پاک غیر مخلوق تی درو ویلیو جہم بن صفوان دا اللہ لیدر ممکن غیر محل دی دسپنگ میں پشان بیوینی جنتیاں دا جریر پر روایت کی دا مذکور دی دا قرآن سر شاہد دی صحیحاں نہ والد دی نہ مولود حد سمد دی نہ شبیح واللہ سکستان شریکان دا یمین ساکا وجہنا انکان مکڑا بلکہ سمرا چی مذکور دی پا قرآن پا آخر دس پی کی ٹک دا نازیلی گی دا رزقونو دا بہنی کلیلا دا تنسل تشبیح ناپاک میں سبحان دے دا تجسیم تا تلکائل دی ناپرمان بلکہ وایو زمون ایمان دے پاسے پاتو پاکم شانچے مناسب وید سبحان استیوار باندی ایمان حسب بیان دے کیفو غل قریبی داتیاں ملائک دراو غیبتا بیداران دی پاک دا ہر قسم غیبون او دا عیسیان رسولان تول محبوبان اللہ تگران دی داوالی لوی گناہ دی معصومان پا ایمان کے پارک نشتا تول نبیان دی محمد پا دیکن مرد دا آسمان کتابونو صحیفو کے سل ورا دا تورات انجیل زبور دی بر قرآن باقی سلوی صحیفے چہدہ یا تو ہر کتابی پا امت آزی سان آخرت بندی ایمان حسب القرآن دی تناسخ سراہی سامن ہندوان خیر و شر دا پاک اللہ نالی کل شوی پا انکا یہ چاری ناشی مسلمان پا محلوق غرارو را محمد دی ورپسی دی دراجہ کی ٹول نبیان دی امت کی شرابت دا ساتھ کتے پاسی دی کمر پاسی دی پاک عثمان دا علی پاک عرابت کی خشک نشتا سالورم دراجہ کی رامان دا حسن حسین نظر شم دا گولان ہو لیکن شکلا دا ماما ابن سفیان کا انصار کا مہاجر رسائیلی فتحہ اگورا گاوا آلی عمران امہات المومنین مغلام سالدی عائشی تارب ورکڑی عظیم شان رقیہ امی گلسم زینب بناتی فاطمی تارب ورکڑی حسنان دالی کلو دا اعمالو کاتبان دی ناصر وفی پا عبود ہر انسان دانا کی منگی دا سوال و جواب حق دی غضب حق لرونو ناشرہ پی جان پاک نبی بادا کوثر پہنچ ورال ویسا کی بادا محشر پدی میدان شفاغت لر ایمان نصاحبہ چی نصیب دی شفاغت شپا مگران حسن شباب جنت کے ہمیشہ ہر بیان پا حقیقم دی ہر بیان چی دی لکی ستیری گی ملاوی گی چی دی سراچو خوشال رشید اغیان دا بدبختو کافرانو سوزی دلی کڑی دلی جڑی دلی ہر زمان مومنان گلنگاران بطری بہر کڑی مہربان دی مہربان دی مہربان اے غیانا مہربان پاک سبحانا ترے مفکڑی نا پرمان دی نا پرمان